بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك أمين سلام أمن العالم كنكم نزم منفس هاو channel تكاتل زلهم نايجزابير بتسب نايدينا قدوسان دنجل ماريا مفكر تخميك أنيخم كم ياللهم قدوسن حيالن بروخون أملاخنا إجزابير زخبرن زتمسجنن يخون لومي كابخاتكم زقربا كلت حتو الله نزن حتو زياتن حصر بيلنا كنملسن كنفترينا أملاخنا إجزابير أما أكلنا ترخيبو ننزاربو نهوت نبرخت نفرخ قبرلنا ناتسرنا يفقادو يخون لنا تقدمي تحتو كم زرعهم ما بزعبا زيتي حياة بزعبوة ملكتها اتخالي تخاء في اللاي نتن عزي الزفقرن حواتي حاتي كلاتن أب سعود عرب زلوا نعان زقرب لهم بزح نجار سخم على بفلا بسعود عرب زنبر أب عد عرب كوين السر حسب ناب تجراي مستملسة زموت أبو زح نجار على كم تجبر لك كم تجبر لك كم تجبر لك زبل حج كل الزبهر سي بهالدي لما دي ولا ابن بفلا بزعبازي ما يمجج أمرتي مصحفك قدر زملكت بزعبو حصرا بيلك كزارب كفتني كلاتكم نزا فيديو زيات جميرا كسابتو ودا بتعقس تكتاتلو املخنا اغزابير بس كلاتنا يكون بتقداميتي حصر يخبلا مغنياتو بزح تنتنا زهبلاون سلا زي كونت اتا حطهم زيات بل حنت حطو حنتي حطو لاتني زيت حياة مبلع حاتيات على ودي بوشت ملس لي كور ممرنا هصص يا زحوي تبليا من علبات ازي حاتاتي بيناي كم زملسو لا يفلطكون من علبات بفيسبوك تطيح في اللي كوينو وي بخاله اي فلطكون سلازي بزخ كملسا داليا مالتي حجي اذا حتى زياسي بخميا كم حتو تقرب كيلاون نبعلي بزح كحاسب لا فتينا جن اي رخب كلها زيت حياة مبلع حاتيات هالو وديو تبل من علبات انت حاسبه شعوب ابقله قبعي ويك ابقله تاكيبهم حياة مبلع زيت حياة نمخانو زيتي خيبل لعدي زيت كن حبيرو مستي نبلعو سلا زاتوس دحان حاتياتيو ايكونن زبلسي كتا عكايدم الله مالتي حجي احصرا بيله خملسو مس حاتيات يترخبو زخنه قدم حجوم بزعبا حياه قال سميع لهو از مالت جن مس اكسباير زخونلو معالتو زودقه خون يخليو معالتو زودقه بليعخا مالت حاتيات غيركا مالت ايكونن حمام اطريخا لخاغن ازي مس حمام زتاساسر دامبر مس حاتياتن مس صدقن زراخب ايكونن قلسبكا ولاتي حياه زبل ني عرب سلازخونه اها نزي خاز زغبرو تختلتي اسلمنا يكونوا سلازخون ناتو مغبا اينبلعن منالباتكم يلم كونون يخليو كوميلكم تداخلكم كا تغاغل لكم معناتي بزي قدس ابي يسرح او عد عربي يسرح ولا اب تشاينا يسرح زخون النجر صقم زبحال يقول معناتي سلازي زيت حياة مبلع علوتو ريخا ساعاتو ريخا زي ودق انت دا خوين مبلع انت عنا صبقي كتبلوا تخليخا انا بزعبا زي مبلع بزعبا زيتي بزعبا مغبي عينايتي تعنا زلو عينايتي بزعبا زافلو طيبلي كوين جن مس صدقن مس حاتياتن ايتراخبوا كراخب زلو طعنا لو وديو ويس حمامي زمصالكا انت اذا تبلعخ انت يسعبلكا استبلعخ انت يغوداكا وي كانت يوسخلكا زبل مس طعنا دا مس طعنا مس حمامن دا تاساسرو امبر مس حاتياتن مس صدقن ايتتاساسرو معناتي سلازي هصصتيا سلازبلني قديمه زبل زلخو سلازي زيت حاتيات زيت حياه مبلع حاتيات يبولن زودق معالتو زحلف انت دا بلعخا كن
بفلاي سي أبي يرترا بزح نيرهم ساعاتن علاتن جن ودي قديو كندايو جن بزح زكاة طول أي نبرن كوين يسمعني سلازي تي علاتن ساعاتن مرأي صبقي نتعناها نحاتيات مسركة زي كوناسي نتعناها مالتي سلازي زيا بزحازوا ما بكم زاغدي مزغلص قوا هصص سلازبلني كملسافتينا كالايت زنبرت حتو حنت حتو دو كحتت حدثب اب سدت عرب نيرو مساته كيترجه كنسح وي بيت كريستيان كاتي يخلو كيترجه خسق كبل يخلو مرጫይ ዝህቦ ጥቅሚ በመጽሐፍ ቅዱስ እንታይ እዩ ዘይ ምርጫይ ከእንታይ ሰዓቢን ኣለዎ ክትመልሱ ላይ ብትሕትና ይሓትት እያት ብለና ዘላ ፍቅር ተሓፍትና ማለት እዩ እዛ ሕቶ እዚኣ ብፍላይ ከምዛ ቀደመ ዝገለጽኩ ኣብ ዓዲ ዓረብ ንዝነብሩ ሰባት በቃ አጨናቂት አጨቃጫቂት ክትኮን ትኽእል እያ ኣብ ዓዲ ዓረብ በፂኻ እንተ መፂኻ ብዙሕ ነገር ይጻዓነካ መግቦም ስለስተንከፍኪ ጸጉረን ስለዝሓስኪ መግበን ስለዚ መስአን ስለዝደቀስኪ መስአን ስለዝበላዕኺ ከም ስለዝገበርኪ ከም ስለዝገበርካ ተባሂሉ ብዙሕ ነገር ይጻዓነካ ማለት እዩ ሕጅስኪ እቲ ልማድ አይናዩ እቲ መጽሐፍ ቅዱሳዊ አይናዩ እቲ ትምህርት ሃይማኖት አይናዩ በከመይ ተበጊሱ ከመይ ይልናሲ እቲ ሓንጎልና ትርእስና አስፋሕ አቢልና ነርአዮ ማለት እዩ بفلاي ازي حتو زي اذا حفتنا زحاتتو حتو ولا كاب يرترا بزح زسمع انت زي كنا جن اب بحفشه اب اثيوبيا اب تግራይ كل جن يسمع يز ነገር زي كم عز مصاي جن نمخانو زي مرጫ ተረጨ ካዶ ገለ ዝብልሲ كم عز مصاي كم عز مصاي قدم مغلاصي جن ነዛ ፍቅር ተሓፍተይ ትመልስ ሕጽር መታን ክብለላ እቲ መልስ መመታን ከነግር ሽዑ ተንተናخبሉ ማለት እዩ ታሕቶን ታኒራ ሓደ ሰብ ኣብ ስደት ዓረብ ነይሩ ናብ ሃገሩ መስኣተወ ከይተረጨ ከንሳሕ ወይ ቤተክርስቲያን ከኣቲ ይኽእልዶ ያተብል ዘላ ከይተረጨ ከስቅ ክብል ይኽእልዶ ክብል ይኽእል ከይተረጨ ቤተክርስቲያን ከኣቱ እወ ይኽእል كيترجع كبلي خلدو هو يخل تحصر ملس زي تنتنا خبل مرጫይ ዝህቦ ጥቅሚ መጽሐፍ ቅዱስ እንታዩ ዘይ ምርጫይ ከእንታይ ሰዓብየን ኣለዎ ክትምልስለይ በትሕትና ሓት ያዘላ እዚ ነገር እዚ ካብ መዓዝ መጽይ እዚ ማይ ተረጪኻ ዝበለቶ ተገጭብካ ናብ ቤተ ክርስቲያን ምእታው ካብ መዓዝ መጽይ نمخانو ازي مصحف قدر زبل احتمتي قدر يلوم زحتمو الله نمخانو زي خابز مصين تدايلنا كلاتنا نفطز زغبالنا كاب 16 كفل الزمن زمصي اب 16 كفل الزمن اب ኢትዮጵያ انت ያጋጥሙ انت دايلنا خان اب 16 كفل الزمن حدا ጨካን ዝኾነ አስላማይ ተላዒሉ ነይሩ እዝኻ ግራይ አሕመድ ን15 ዓመታት ዝኣክል ቤተ ክርስቲያናት እናፍረሰ ገዳማት እናፍረሰ መጽሐፍት እናቃጸለ ምእመናን እናቀተለ ይኸይድ ነይሩ ኣብ 16 ክፍለ ዘመን ከም ዝሕጂ ኣቀዲመ ዝገለጽኩዎ ሃፀይ ልብነ ድንግል ዝነበሩሉ ግዜ ማለት እዩ ሃፀይ ልብነ ድንግል ብድሕሪኡ ካብ ሸዋ ተላዒሎም ናብ ብፍላይ ዘመነ ጎንደር ዝነበሩ ዝኾነ ናብ ትግራይም ከይዶም ትግራይ ማለት ከዓ ኣብ ደብረ ዳሞ እዮም ተቐሚጦም ሃፀይ ልብነ ድንግል ምክንያቱም እዚ ግራይ አሕመድ ዝበልኩኹም ሓይሊ ገይሩ ንምእመናን ብሓይሊ ናብ እስልምና እናኣተወ ወይ ድማ ዘይኣምኑ ተዳእ ኮይኖም ከዓ እናቆረፀ ይኸይድ ስለዝነበረ ብዙሓት ሰባት ፈሪሖም ናብ እስልምና ኣትዮም ነይሮም ከይቅተሉ ፈሪሖም ናብ እስልምና ኣትዮም ነይሮም ሃፀይ ልብነ ድንግል ኣብዚ ግዜ ዝገበሮ እንታይ እዩ ናብ ፖርቱጋል ሓገዝ ምሕታት እዩ
حاجز حاتيتم ملس خير خبو أب قدام أب دبر دامو يقمبط نيرم بدحريهم زمس هاس أجلاوديوس ودو مالتي هاس أجلاوديوس أب زمنو كبابي 400 زأخلو وتهدرات نبي تبي أمسيهم مسجرة أحمد تواجيهم نعوس عيرم أو سيمهم قتيلهم مالتي بدحر زي ممهران كلاتهم تأكيدهم زجبروا النجار مالتي قال يوم كاب عرب تترجموا زبر علوم قال لك ممهران زدالو وين زغا كم بعل إتجن باقم مالتي إتجن باقم نسم صحاف وين زبلي نساتهم كصحفوا خلوا خنز مصحف انتاي زبل حدث امنتو كحيدنا باسلمنا كيدو زنبره حاده نابسلمنا خيدو زنبره حاده ወይ ድማ ምዘ ኣማኒ ስጋው ርክብ ዝፈጸመ ተዳ ኮይኑ እዚ ነገር ዝኽድገመሉ ኣለዎ እዚ ኻልክ ከም እንታይም ሓሲቦሞ ልክዕ ከምና ዮሐንስ ጥምቀት ማለት እዩ ዮሐንስ ናይ ንስሓ ጥምቀት ይጥምቅ ነይሩ እዚ መጽሓፈ ቀደርካ ናይ ንስሓ ጥምቀት እዩ ኢሎም ኣዳልየሞ ማለት እዩ ብድሕሪኡ ናብ ንስሓ ይኸይድ እዚ ንሽዑ ኢሎም ዘዳለዎ ማለት እዩ كنفلت أزجبنا جن ناين السحات أمكات زبهال أب حدش كدان يبلنا ناين السحات أمكات زبهال زنبر حنتي نيوهانس أمكات يا زياخا اتنا يولدنا أمكات بقويتا مسمسة نيوهانس أمكات طريفي سلازي ناين السحات أمكات زبهال أب بيت كريستيانا يبلنا مستيران السحا يزلنا رؤوس الزخالة مالتي سلازي حادث سبدي قتيلو زموت دي فاتصيمو እግዚአብሔር ድኽሒዱ ዝኾነ ነገር እንተ ገበረ ተጠሚቁ እንተ ዳኒሩ ሓንቲ ነገር ዝገብራ ካለ ምስጢረ ንስሓ መፍጻሚ ምስጢረ ንስሓ ርእሱ ዝኻለ መንገዲ እምበር መጀመርታ ተረጭኻ በማይ ንስሓ ዝባል እዚ ናይ መጽሓፍቱን ኣሰር ዘይብሉ ኣብ 16 ክፍለ ዘመን ዝመጸዩ ዳሕራይውን كم زحجي إذا فكرت حاجة زبالته كخون زنبورون نتم آمنتي أب نتم زلوا أب سعود عرب كوينم نزصر حسابات زي كونه تم الوقت زنبرة أب إسلامنا عاتيهم زنبورمو كابو زنزوتهم مرسي نحن أقول بمتى ترجمنا حجي أب سعود عرب بس يحز مسألة مسأم حبيرو زبلعن أبو السرحة أقرن زحازة مجبن استنكفة أقارن زحاسبة أبو بتحن الزمات أبو نزسترحة قدن كتحس أبالك كترجلك كتجيب أبالك إذا هاي جبرك نبي تكرتنا إيطوني الزمات إيه مالتي أنتم الوقت جن إزاي نبرة حدث بجن كجبر اللي زجبا ما صحفتنا ونزله حدث أب نتسلم الناس خده كال زي أمان الزنبرة أب الخوت أو زمن لخ زنبرة ناب كرستنا مسمت زد جملوك عز الليل صارت عنه الزقاء كابتن شوعاتك كدانت حدا أجزي أبيهر زبرهانات يبهال الزقاء تي أبو حديروت أو زملوخ زنبرة أجزي أبيهر زخدو زنبرة كاب منفس أجزي أبيهر أو سيناب كال أتي وز زنبرة نوع مرحقي إذا بيتكرتنا نزول مارتي إزي كلمين عبيتكرتنا متعوكا تجيبك كم زجير كازبلجن كم زع قديمة زجلس قوة أتم أب بمني زبالكم بقرأ أحمد توصيدهم زنبورو مؤمنان دحراي نص مستسعر حيلو مستدخمه شو عندك قبر جميرهم ناب ابنتنا من كل ملس مسبلهم أمون نظم ناب ابنتهم زملس زلوا كم زخن قبر اللي ما علمنا إلهم نشع زدالو وي مالك نتم كاب اسلمنا ناب كرسنا زملسو زنبوريان سلازي أب سعود عرب كن دزعة مسريحة أب سعود عرب كم زنيرة ناب حجر كم كلخص كنسح خلخو ناي قدن ديو وكا بيتكرسان كعدتو خلخو ناي قدن ديو እዚ ነገር ዘድልየኒ ዝብል ኣድላይ ኣይኮነን ገለገለ መምህራን ክብሉ ይኽእሉ እዮም ናይ ግድን ክትግጨብለከ ናይ ግድን ከምዚ ክትብልለኪ ዝብሉ ክህሉ ይኽእሉ እዮም ግን ተሓቂ ግን እሱ ይኮነ ምንጩ ዝነበረ መጀመርታ ከም ዝገለጽክዎ ኣብ እስልምና ከይዶም ዝነበሩ ንዝተመልሱ ዝብል እዩ ናይ መጽሓፍቲ እውን ዓሰር እውን የብሉ ናይ መጽሓፍቲ ኣቀዲሙት ዝነበረ كم قدم زغلص قو شوعات كيدانات زبلي نازي حزنا خا نخيد
እዚ ኣብ ምስ ዓረብ ነርካ ኢኻ ከምዚ ጌርካ ከምስተን ኪፍ ኢኻ ትግጨብ ኣለካ ኢልካ ንህዝቢ ሸኸም ምግባር ግን እዚ ልክዕ ነቲ ጎይታ ዝበሎ እዚ ምፅራር እዩ ጎይታ ዝበለና እንታይ እዩ ኢታፅርዎሙ ጾሮ ክብደ ከቢድ ጾር ኣይተፅርዎም እዩ ነይሩ ስለዚ ናይ ጎይታ ቃልን ከምዚ ዓይነት ተግባራትን ካብ መዓልቲ ናብ መዓልቲ ሓደ መምህር ከምዚ ኢሉ ምሂሩ ከምዚ ኢሉ ሰቢኹ ናይ ሓደ መምህር ዶግማ ይከውንን ወይ ከቋሚ ይከውንን ብዘይገድስቲ መምህር መኒ ማለት እዩ ስለዚ ናይ ግድን እቲ ዝብሎ ዘሎ ቃላት ምስ መጽሓፍ ቅዱስ ምስ መጽሓፍቲ ኩሉ ዝራኸብ ክኸውን ኣለዎ ምንጭ ዘለዎ ክኸውን ኣለዎ ኣሰር ዘለዎ ክኸውን ኣለዎ እምበር ኣፉ ዘዝኸፈተ ዘዝመፀ ክፅዕነናሲ ከም ኣድጊ ኢልና ይንፅዓን ካልእቲ ምግጫብ ዝብል ግን ክንጥቀመሉ ንኽእል ኣብ ካልእ ንኣብነት ጸሎት ኣብ ንገብረሉ ግዜ በቲ ማይ ጸሎት ጌርና ክንሕፀብ ንኽእል ክንግጨብ ንኽእል ኣብ ገዳማት ከይድና ይኹን ኣብ ዝኾነ ማይ ጸሎት እዚ ንበረኸት ኢልና ክንገብሮ ንኽእል ኢና ንንስሓ ኢልካ ማይ ጸሎት ግን እዚ ብዮሃንስ ተረፈ እዩ ናይ ንስሓ ጥምቀት ማለት እዩ ንሕና ግን ናይ ንስሓ ጥምቀት ዘይኮነ ዘለና ሕጂ ናይ ውልድነት ጥምቀት እዩ ዘለና ማለት እዩ ስለዚ ስዑድ ዓረብ ነይረ እሞ ናይ ግድ እንደ ከምዚ ክግጨብ ዘለኒ ዝብል ተዳ ኮይኑ ኣየድልየካኒ ሕፀር ዝበለ ማለት እዩ ኣይድልን እዚኣታ መልሲ ማለት እዩ ስለዚ እዚ ሎሚ ንዛረበሉ ዘለና እቲ ሽዑ ተዋሂብዎ ዝነበረ ካብ እስልምና ናብ ክርስትና ዝመፁ ተባሂሉ ዝተዳለወ እዩ ኣብ ስዑድ ዓረብ ሰሪሑ ዝኣቱ ግን ኣብ እምነቱ ዘሎ ፀኒዑ ዘሎ መንፈሳዊነቱ ዘሎ ሰብ ከምዚ ጌርካ ክፅዕኖ ግቡእ ኣይኮነን ስለዚ ናብ ቤተ ክርስቲያን እዚ እንታይ ኢላቶ ከይቲ ገጨ በደላቱ ፀኒሐ ከይተረጨየ ናብ ቤተ ክርስቲያን ከኣቱ ይኽእል ዶ እወ ይኽእል ሓጢአት ገይሩ ዶ ይኸውን ተሰብ እንተ ገይሩ ይነሳሕ በቃ ንስሓ ስተትሬስዮ ለዝኣበሰ ከመዘ ይኣበሰ ንስሓ ንዝበደለ ከም ዘይበደለ ትገብሮ እግዚአብሔር ዝብለናኻ እዚ እምበር ናይ ንስሓ ጥምቀት ብድሕሪኡ ንስሓ ዲ ከኣቱ ብድሕሪኡ ናብ ቤተ ክርስቲያን ዲ ከኣቱ ከምዚ ዓይነት ጾር መጽሓፍ ቅዱስ ኣይሃበናን ጎይታ ኣይሃበናን ኣቦታትና እውን ኣይሃበናን ማለት እዩ ስለዚ ናብ ቤተ ክርስቲያን ከኣቱ ይኽእል ዶ እወ ይኽእል ማለት እዩ ሕፅር ዝበለ ኣምላኽና እግዚአብሔር በዛ ቅድስ እምነት ንኸጽናዕና ናቱ ሰናይ ፍቓዱ ይኹነልና እዚ ቻናል እዚ ናይ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተ ክርስቲያን ስርዓትን ዶግማን ትውፊትን ሓል ነባኻትኩም ዝመሓለፍ መደብ እዩ ነዚ መደብ እዚ ንምብርታዕ ሰብስክራይብ እናገበርኩም ኣባላት ክትኮኑ ናብ ኩሉ ሰብ ከዓ ሸር ክትገብሩ መልእኽቲ ይሕልፍ ወስብሐት ለእግዚአብሔር